ہنداکہ تینا رخ ءِ تشکیل تسن سنگت تون اوار مل کے، اور نن مستونگ، قلات، سوراب اور مستی بیسیمہ، پتک، ننا برادری دا علاقہ ٹی آباد مختلف جاگہ تیٹ اسرہ۔ اور ہرا ٹائم اس نن ہنا دا ایلم تے خنانہ اور دا ننے خنارہ دا کر بے حد خوش مسرہ۔ اور او خوشی اوتے انت اسے کہ دا بسکہ اور دا بے علمی خناسر اور تنہائی زندگی گزر کریسر اور داتے کرے پہنسس ایلمی نا ہرا کہ کرے کمی اوتے نظر بسوسس تو او ننے خنارہ اودے بے حد خوشی مسکہ۔ اور اللہ چاہک ننا جند ہم داڑان بھاز بے پناہ زیادہ خوشی مسکہ کہ نن تینا ایلم تتون ملاقات کرسا اسن۔ اور اوڑان مستی نن گدرینگان تربت پنجگور آ، اور ولدا کرے تربت اٹی ننے کرے اوڑے ایلم تے خنان تینا چنال برادری ءِ، اوڑے ہرا ایلم ننا آباد اسرہ، اور لالا رشید اور چنال صاحب ایم پی اے دا ٹائما، تو او کرے ہنداخس کمی اوتے مسوسس، او بلکہ کرے اور بزنجو قوم اتون کرے پہ مسوس کرے ضم مسوسر، اور بزنجو تینے کرے تصور کریرہ، بزنجو تینے پاریرہ۔ تو ہرا ٹائم اسکو ننے خنار، اوتے ہمو خوشی معلوم مس کہ بھائی کرے، واقعی کرے ننا ایلمک اور نن واقعی کرے اسہ قوم اسے ان اور نن کرے ہرا ننا کرے نن لاوارث تماسن اور داسہ ننے خنار اوتے کرے دا گڑا محسوس مس کہ دا ننا وارث آک بسرک۔ تو اوڑان مستی نن واپس ہڑسینگان کرے گوادر اور کرے پسنی آ، اور اوڑے ننا ایلمک آباد اسرہ۔ تو گڑا اوتتون ننا ملاقات مس، تعارف مس ایلو اسٹ تون۔ اور ولدا اوکان نن ہراکہ گوادر پسنی والاک ننا اسر، نن اوتے تینتون اوار ہرفینک اور مستی کرے سفر نا آغاز ءِ کرین۔ بسنک خواجہ پاس کرے اوتل اور بیلہ ٹی، او علاقہ ٹی ننا بھلو تعداد اس مخلوق آباد اسکہ۔ اور اوکان ہم ہندا گڑا ءِ خنسا اور اوتون بے حد خوشی مرسا اسکہ کہ کربہ چنال قومی اتحاد اور جوڑ مسنے اور مستی نن اوار مننگ اٹی ان اور ایلو اسٹ نا درد و دکھ اٹی کرے شامل مرسا ہننگ اٹی ان، داڑان تو ہر ایلم ءِ زیادہ خوشی مرسا اسکہ۔ اور نن ہم خوش مرسا اسن ہرا تینا ایلم تے خنانہ اور اوتا خوشی ءِ خنانہ اور نن ہم بے حد خوشی مسکہ۔ ہندا وڑ نن کرے گدرینگان داخل مسن سندھ اٹی، کراچی نا پارہ غا، اور کراچی ٹی ننا کرے مسوس کرے علماء کرام بزرگ آک اسرہ، بھلو بھلو ماشاءاللہ مدارس آک تسرہ، اوفتتون ننا ملاقات مس، او ننے آفر کریر کہ بابو نن تون ملبو اور دا کاروان کرے ہراکہ پیش تمانے اور ننے ہر جاگہ غان کرے اوتا تینٹ تینا است خواہی ننا بنسا اسر اور ننے تینٹ ریسیو کرسا اسر، خواہس چکار توار کریرہ ننے۔ تو ہموکان نن گڑا مستی گدرینگان کرے حیدرآباد نا پارہ غا، اوڑے ننا مخلوق آباد اسکہ، اوکان نن ہنانک نواب شاہ غا، اوڑے ننا ایلمک اسرہ، نواب شاہ غان واپسی نن بسنن کرے مسوس ایلم پاریس وارا غا، وارا غان ہڑسینگانن شہداد کوٹ، شہداد کوٹ آن واپس نن بسنن کرے ڈیرہ مراد جمالی آ، ولدا داکان واپس نن مستی رخ کرینن اور پنجاب نا۔ گڑا نن ہنانن خواجہ پارس ڈیرہ بگٹی آ، اوڑے ننا ایلمک مسنو۔ اور ہرا علاقہ ٹی مسر، او ہمو زبان اٹی کرے تینا، اور اوتا کرے، مثلاً رویہ اور زبان ہمو اسکہ، ہرا کرے ہمو وطن اسر، ہمو وطن اٹی اونا ہمو وطنی زبان اسکہ۔ تو ولدا اوکان نن ہنان کرے راجن پور کرے پنجاب اٹی داخل مسنک، اوڑے ننا بھلو ایلم اس کرے، مسوس قوم اس کرے آباد اسکہ۔ تو ہرا ٹائم اس او ننے خنار اور داڑان ہنداخس اوتے خوشی مس کہ ماشاءاللہ بھئی کرے ننا بلوچی زبان اٹی ہم چنال قوم کرے آباد ءِ ارے موجود ءِ، اور کرے سندھی قوم زبان اٹی ہم کرے موجود ءِ، اور پنجابی زبان اٹی ہم موجود ءِ، اور ولدا اوکان مستی نن گدرینگان کرے اور ڈیرہ غازی خان آ، اور ڈیرہ غازی خان ٹی ہم اسرہ، ولدا اوکان کرے اور او نن بالائی علاقہ اس اسکہ ڈیرہ غازی خان آن۔ تقریباً چھوٹا زیری اور بالا زیری اور او علاقہ ٹی ننا ایلمک آباد اسرہ۔ اوڑان بعد کرے نن ہنان کرے تونسہ شریف آ، تونسہ غان مستی مچہ گدرینگان تونسہ ٹی مسرہ اور اوڑان مستی نن ہنانک کرے ریتڑا غا، ایڑے ننا جوانو ایلم اسرہ۔ مسوسو اور پنجابی زبان تا پنجابی اسکہ، مگر اور ہمے ٹائم آن تا تقریباً اوک 350، 400 سال مست کرے داکا کرے او ہجرت کریسر۔ اور اوتا جند ئنا شناخت کارڈ آتے ہم ہندا لکھوک اسکہ اور چنال۔ سمجھاس نا؟ تو اودے ہرا ٹائم اس کہ او ایڑے ہنانو ہمے ٹائم اٹی اوتے او جاگہ ٹی زمین ملتویکہ، دوبارہ او بسوسر تینا سند آتے او داکا پیش تمانو اور تربت اور دشت ڈڈہ غا۔ مسوس نا؟ تو ہنداکا پیش تمانو داکا او تینا سند آتے ہلکوسر، دوبارہ ہمیڑے زمین زرخرید مسوسر۔ تو نن اوتے خنان، ننے ہنداخس خوشی مس، آیا نن بلوچستان والا کور کرے، مسوس ننا ایلم کرے پنجاب اٹی، اور سندھ ٹی مختلف جاگہ تیٹ آباد ءُ، اور داسکا الحمدللہ اللہ نا مہربانیک مسنو۔ ہمے ٹائم آن چنال کرے اور خانہ بدوش مسنے۔ مختلف علاقہ ٹی مالدار مسنے، مختلف علاقہ ٹی آباد مسنے، لیکن کرے تینا قوم ءِ کرے گویتنے، ہر زبان ٹی کرے داسہ موجود۔